هذا هذا هو اللي منافق. عيب عيب. معليش مشكل معليش مشكل معك انت ما تخمش. بوعك تشوفوا هذا ولا لا؟ هذا ذا اللي ليموناز قدام الشعب، هذا نشكي به باسكو هادو بغاو يستعمروا بلادنا مع الشركه الفرنسيه توتال اللي راهي تكسب 50% من البترول تاع الجزائر. وشوفوا العقليه تاعهم كي دايره. صافي مالو كو كي نشوفوا لي الجزائريين. راشيتكم كومبون يعني فهمتك انا فهمتك بس انت مالو كو نو سي با مالو كو انا ليش شوف الله يعاونك خويا الله يعاونك تلاقى بيك برا نورمال شوف بالي اسمح لي ما عنديش مشكل معاك راشيد نسيبو بيوغ نتقهوا نورمال شوف ما تعمش بصح هنا لازم تحسن لي عاوني سيدو شوف هذه بتشوف نحترمك بصح هذا صاحبكم هذا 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 بالافريقي الافريقي هذا اللي بغى يستعمرنا وقدام لا فيديو قدام لا فيديو دار روحو سويجي هذا كيخلصها غاليه catastrophique. Comment il s'appelle votre collègue, c'est bon. Non, je vais porter plainte contre lui. Je vais. Ça s'appelle Alba ou la Kiva. Là, là, هذاك لا. هذاك ما طلقوش هذاك. هذاك ما طلقوش. شوف أي واحد يبغي يستعمل العنف. لا معليش معليش. لا يدعو لي غزير. ما عندي حتى مشكل مع لي زرجعية. ما تعمش راسك خويا. أنا غاطلي. أنا ما غاطليش أنا. شوف والله خويا. صح ما ديريش تليفون كيما هاك. دير ليا. شوف خويا. أروح ليا قول لي راشي. لا لا تاع شفتك مع تليفون صافا في بالو كو. نو مو جيتي اون بخان دو بوني مون سيرفيس. معليش معليش معليش. ما تعمش راسك خويا ما تعمش راسك. ما عنديش مشكل معاك ما عنديش مشكل معاك. عندي مشكل مع هذاك. قول لي جي قول لي جي تصونو اون بو با بروند دي هايت وايت دو كاش هايت نو ان توكا ودي بروفيسيونيل بارك الله فيك خويا تاع ربي هايت تاع ريسبونسابل معليش فوالا هكاك باش الشعب الجزائري يشوف كي هذه الشركه توتال راهي تستعمل لو بيسي بور لو كونترول ساك فوالا بغات تستعمر 43 مليون جزائريين يعني ولات هي الشيكور تاع البلاد باسكو تي بو مابلي ان ريسبونسابل اون اورجونس او كونترول ساك فوالا رانا في المقر تاع شركه توتال اللي راه تكسب 50% من البترول تاع الجزائر و 43 مليون جزائري راهم ساكتين راهم يخلوا المافيا تاع 40 سراق تبيع في الثروات تاع بلادنا يا بوكو درجه يا خدمه هنا الله يبارك هذا هو لا هذا هو ولي با مناسي مسيو جاتون فو مناس بونجور مسيو كومون Je filme ce monsieur qui m'a menacé. Je vais porter plainte contre lui. J'aimerais voir son nom et son prénom, monsieur. Il m'a menacé en direct. Pourquoi il m'a menacé ? Ah ben, demandez à vos collègues. Ils sont témoins. Ils sont devant vous. Parce qu'il t'a pas menacé. Il fait son travail. Non, non, vous le savez. Non, faut pas dire qu'il y a rien. C'est filmé, de toute façon. C'est filmé. Donc, il m'a menacé. Votre collègue m'a menacé. Je ne crie pas, monsieur. Je réponds à votre question. Et je veux porter plainte contre ce monsieur. Donc, j'aimerais avoir son prénom et son nom, s'il vous plaît. Et je quitte les lieux immédiatement pour aller au commissariat. Voilà, tout simplement. Non. Ça n'ira pas au-delà. Voilà, chab jazir. À la belle coupe, belle. شوف تدير خدمتك ما عندي حتى مشكل معاك معليش معليش خويا معليش شوف شاب جزائري لو كان بغيتو تخلو هذه المافيا تاع 40 سراق تبيع 50% من البترول تاع بلاد شركه توتال وشوفوا شركه توتال كي تستعمل العنف العنف راكم تسمعوا ولا لا؟ راكم تشوفوا بعينيكم فوالا هكاك باش تشوفوا بعينيكم راني في المقر تاع شركه توتال في فرنسا في باريس كيفاش؟ ما عندي حتى مشكل معاك خويا ما عندي حتى مشكل معاك خويا عندي ثلاثة من الشهداء الله يبارك اسمع لي خويا الشهداء الله يرحمه على بالك راك تخدم مع الشركة اللي تكتب ما تقوليش راه غنكمل مع الشركة مرحبا بك مرحبا بك مرحبا بك سالحة مرحبا بك ساعة عطي لي كوردوني تاعك هيا بسم الله عطي لي كعب هيا بسم الله عطي لي كعب والتليفون تاعك هيا بسم الله عطيني تجويد معك ستيلو انا ستيلو تفضل تفضل قلت لك تفضل قلت لك انا عندي كلمه انايا خويا خويا لذيذ شوف لا ما تحشمكش تفضل قلت لك انا راجل ايبا عيب عطيني النيمرو تاعك ومعي لك تاعك انا معي شوف يا جزائري راك اون ديريكت يا خويا راك اون ديريكت شوف انا كنا نهضر كزيكزاك شوف انايا كي تشوف شركه فرنسيه تستعمر 43 مليون جزائريين على بالك انا ناخذ واحد
وين؟ الله يبارك، يبقى تعرف القضية بلا ما نقول لك. سي بو، الله يحفظك. سي بو، سي بو. لا شو شو، هذاك صاحبك، هذاك هذاك صفقة، هذا هو اللي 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 بغى يستعمرنا، هذاك تشوفوا فيه هذاك. فوالا شوف، دبر لي اسم تاعو ونروح منه هكاك نشكي به. شوف حنايا حضاريين، دبر يعطيك الصحة، بارك الله فيك، الله يحفظك. يعطيك الصحة، شنو تعرف كاين؟ شوف شوف، نقول لك حاجة، لو كان ضريتك اسمح لي، سي بون؟ بارك الله فيك. الكلمة اللي قلتها لي ماشي مليحة. يعطيك الصحة، لا لا، صحيح، عاوني. هاني فهمت، شو شو، هذا هو دبر لي اسم تاعو وروح منها. لا بصح تاع عاوني، خلينا شوف، هاني فهمتك، بصح أنايا كي قلت لي هذا قلت لك أنا نخدمك. حتى مشكل، أنا نقول كلمة. سي بون؟ إما تخدمليش مع الشركة اللي استعمر 43 مليون جزائريين، 43 مليون جزائريين. فوالا، روح دبر لنا تليفون تاع اسم تاع هذا وسي بون. بياع كيما تعمل؟ ماشي بياع. لا شفافية. كيما تاع الاسم تاعك محطوط هنا. خدمة، مش يقول لك بلي نخدمه بكل شفافية. هذا بغي يستعمرنا، بارك الله فيك، يعطيك الصحة. هذا بغي يستعمرنا، شفتوا بعينك؟ لا راك جايبها، راك جايبها، الله ينعل عليه خزيه. شفت الهضرة كي دايرة؟ هذاك بغي يستعمرنا، حنا ولاد المجاهدين، شو هذا يستعمرنا هذاك؟ كارثة، كارثة. بصح ما شاء الله دبلومات تاع صح كوليك تاعكم. لا راك جايبها هذوك، راك جايبها هذوك، راك جايبها هذوك. شوف لا تاع سيدي من جيبك، راك جايبها. تركي والكي، تركي والكي، معليش معليش. شوف دبرنا اسم تاعو وخلينا نشكو به هكا، نخليكم تخدموا اليز. خويا زيد 50% من البترول تاع البلاد، ما تقولش ما كان والو. هذه ما تغيضكش، هذه ما تغيضكش. يعطيك الصحة، بارك الله فيك، بارك الله فيك. راك جزائري كمان، راك خدام عند توتال، راك جزائري، الله يحفظك خويا. Monsieur, est-ce que je peux avoir le nom et prénom de votre collègue de façon à ce que je puisse porter plainte? Et comme ça, je vous laisse travailler. Comment? Ça va, Goulou. Goulou, attendez, est-ce que vous êtes là? Salam alaikum, moi je suis là. Ça va, frère, la baisse? سمح لي راني قدام الباب، خير بلعوا لي الباب. فوالا هذا الباب هاك كيما هاك، يا راني في وسطو. فوالا هكاك انتيك. ايوا كيفا 50% بغاو يستعمرونا 50% تاع البترول تاع البلاد، تقول لك لا رجال لا نساء في البلاد ولا كيفا؟ كارثه. فوالا اون فافوار دوك يجيبها لك ان شاء الله. سي با فاسيل والله، باعوها البلاد، باعوها. لو بيير سي كسا كونتينيو. مكاش حدود، يعني ما بغاو لا يحشموا ولا ولاد الناس. صافي مال اوكور، والله صافي مال اوكور. رانا في توتال، شركه توتال. Ça, il n'y a que des Algériens qui font demander à la sécurité. Il n'y a que des Algériens. Là, il n'y a que. Mais c'est incroyable. Hein? Les Algériens gagnent. Goûte-le, oui. Goûte-le, oui. Ça va pas, je vais te battre. Je lui ai dit, donne-moi ton téléphone, je vais te mettre normal. Il m'a dit, je Voilà. Comme ça, je vais te mettre. Goûte-le, je vais te mettre. Je vais te mettre. Je vais te mettre. Ça va pas, le téléphone. Je vais te mettre. Tu es avec le stylo, là. Stylo. ها تيتو ستيلو هاكم هنا جلويدي. لا لا هو قال لي 2000 يورو، نعطيه له 2000 يورو. إما يخدعناش البلاد، هذا مكان عزك الله. قلت لك اخدم مع الجزائري وما تخدمش مع قوري. اللي كاع ما تعاودهاش تعرف به. عاد الشيطان تفضل. لا نعلي ياخذيه. دبر لي هذاك الاسم تاعو يدير روحو سويجي هذا. كي ندبر لك سيد راح. وين راح؟ كيف راح؟ هنا يا شوف فين راه هنا؟ راه هنا؟ وين راه هنا؟ والله لا نذم واش دار. والله لا نذم واش دار. Je vous en prie, monsieur. Bonjour. Voilà, Rana Fi Makar Sherika Total. On a oublié le 12 août, Braoui Sidiou, officiellement, une Sherika américaine, au Firansa, a été 50% de pétrole de la Blenna. Mais ne pas de sectine. Mais ne pas de sectine. Mais ne pas de sectine. C'est la risale de l'Italie. Voilà, comme je vous ai dit, Braoui Stamro, on a eu le راه في الدار يسلم عليكم، راه في الدوار. الله يعيشك خويا، يعطيك الصحة. شفتوا سي با فاسيل، سي با فاسيل. باه نسكبوا البلاد مع هذا لا مافيا هذه، سي با فاسيل، ماشي حاجة سهلة. سي تخي كومبليكي، والله سي تخي كومبليكي.
شحال 24 جمعه راكم تخرجوا ما درتو فيها والو تعرفوا عليها ولا لا باسكو ما حبستوا لا بترول لا غاز هما ما على بالهمش كاع اكلوا الزلابيه تاع تاع بوفريك والله ما على بالهم كاع بكم تبقاو كيما راك 5 سنين كيما فينيزيولا والله حتى حاجه ما تتبدل rien ne changera rien ولا دير ان تي مو بابل الجزائريان تي ميساج اي باب بسم الله الو تفضل فوالا اون اي ديفون لو سيج تاع توتال معليش فوالا الو عليكم السلام واش رايك راك تشوف باللي توتال راه تكسب 50% من البترول تاع بلادنا وما كان حتى واحد يهضر بيرسون دو بار والله سمعت عنها في جامي اونتوند شوز لا واحد كيما انت الله يحفظك partager c'est partager voilà les cadres ils disent c'est-à-dire dénonce ce qui se fait contre le régime algérien et la France la complicité voilà, entre les deux voilà la complicité donc, mais comment ça se fait que le peuple il fait rien qui va chaper à sec comment ça se fait mais il n'y a pas l'iqtisad jamais هذه بلادنا لا شريه السوداء ولا الحمراء كما خوفوا بال واش صرا في سوريا ليبيا وكاع دونك الشعب ديما يخاف دونك كيخافوا بطريقه سلميه باش ما يصراش واش صرا في الربيع العربي هذا دونك وهذه تاع كيما قلت الجمعه ما تصلح والو تجي معك كيما الحد هنايا ما على بالهمش كاع تاع ليجيري جو هنا في فرنسا كيف كيف ما كاش نتيجه لازم يبدلوا استراتيجيه بيك لو طون الحركه هذا ينخفض القوه تاعو دونك من بعد غادي يتفارق يبقى كميه برك تمشى ولا كيما نقولوا دونك لازم كيما قلت لازم شاك جو الحراك شاك جو ان شاء الله كوتيديان تو لي جو فوالا كوتيديانمون ولازم العسيه المدنيه des obéissances civiles. Barakallahu fik. Tamer, tu as que ça. Vous voulez dire un petit mot, madame? D'accord, merci beaucoup. Allah yahfazek. Et merci pour votre soutien. Allah yahfazek. Barakallahu fik. Merci beaucoup, c'est gentil. Ça fait chaud au cœur. Y a que ça. On va continuer avec vous, chouchou, hnaya. Voilà, rana fi el maqar ta shirika Total hnaya fi Firansa. اللي راهي تكسب 50% من البترول تاع البلاد راكم تشوفوا رسلوا لنا لي غوري تاعهم هنايا بغاو يعني يضربونا كيما تاع سعيد هذه لافا تاع سعيد قلت لهم رانا هنا وان شاء الله نشكي بهم هذو الناس هذو اللي رسلوا لنا لي غوري تاعهم هنايا يا الشعب الجزائري ما تبقاش كيما هاك ما تبقاش ساكت على راك خايف من هذو الناس هذو على راك خايف من هذو الناس هذه لا مافيا هذه اللي ما ترحمش هذه راه مافيا تبيع البلاد عادي كما باعوا 65% من الغاز طبيعي من ولايه اضرار الفرنسا حتى 2043 كما باعوا 100% من الغاز تاع اليزي وتاع جانات وعلى بالكم جانات مساكن ما خلى لهم والو وفوضوي راهي كارثه في اليزي 100% باعوها الطاليان 52 اسبانيا 52.5% الطاليان 27.5% وفرنسا 20% يعني الجزائر عندها 0% في اليزي كارثة ريسبونسابل راه خايف ولا كذا ما باش يجي الى هو الى طون تعليمات هو فاني سان الجزائريان ولا كاوري سان الجزائريان ولا سان فرونسي لا لا لو ريسبونسابل هذا المسؤول هذا ولا سان غوري لا با دابورتونس هذا لو غوري هذا ولا لاش كيتبيع على بالك صاي فو سون نوم اي سون برينوم Merci. Bravo. Et au total, on a les gorilles tachants. Ils envoient des gorilles pour menacer des citoyens algériens. Je te le vois, tu es au sein de la fée, ou là. C'est Amar Arja qui m'a qu'à. Qui m'a qu'à de Bakri. Heureusement, la connexion a été mchiblée. Alhamdoulilah. Elle est khatra habset. Eh oui, Total a envoyé ses gorilles pour menacer des citoyens algériens qui défendent la souveraineté économique de l'Algérie. Lamentable, lamentable. Voilà, comme vous pouvez le voir, on est devant le siège international de Total. Voilà, Total, c'est ici, quartier de la Défense. Voilà, le balcon de l'Iraïta Total, Rahel Bled, Bled Visa. On est le harragam sakin, on a mis sous feu, on a fait d'Ardenia.
Monsieur, est-ce que je peux avoir les coordonnées de la personne qui m'a menacé ? شفتوا ولا لا هادو هما بغاو يستعمروا بلاد ما يحترمونا ما والو هذا استعمار جديد استعمار جديد والشعب الجزائري راه ساكت راه ساكت وي مالك سو دي غوري quelqu'un qui menace un citoyen algérien de cette façon ça s'appelle un gorille c'est pas un homme civilisé et je le répète oui c'est un gorille ça c'est la société totale qui embauche des gorilles pour menacer des citoyens honnêtes qui défendent la souveraineté économique de l'Algérie oui et je le répète Et vous l'avez vu en direct, les menaces qu'il a fait. Gouloudji, Gouloudji, Yaoui Kimassa. Demande-lui de répéter la même chose que tout à l'heure. Qu'il renouvelle ses menaces. Ça, Wallah, mashallah, la diplomatie ta'ak. Tranquille. Wallah, la mashallah. Ça, c'est ça. Kouga, les Algériens, Ram Kima, Khouna l'Asie, c'est mashallah. Wallah, la société privée, elle est. Elle embauche des gens intéressants. Donc Goron SA, sécurité privée. C'est géré par des Algériens ? Non. Non, c'est pas eux ? Ça, il n'y a que des Algériens des jours. Un peu de tout. Un peu de tout, hein. Un petit mélange. Comme les frites. Un peu de viande hachée. Un peu de viande hachée. Arak Jaïva, Arak Jaïva. Salam alaikum, Arwaho. Arwaho, il y a même filmé, c'est un film, Arwaho. Courageux. Merci beaucoup. Et en tout cas, ça fait plaisir. C'est gentil, merci beaucoup. Voilà, j'ai hâte de croire. Voilà, je me suis à côté, j'ai vu, je suis venu. Ya taksaha, مرحبا بك. Hello, خونا زيد واش راك؟ كي داير بخير؟ لاباس. بخير، صافا. Alhamdulillah. الله يهديك. بخير. Merci beaucoup, خويا. Merci beaucoup. On fait le maximum. شوف، اللي نقدروا نديروها نديروها. ربي يعطيك الصحة خويا. الله يحفظك. Merci parce que c'est inadmissible. De laisser des entreprises utiliser la menace comme ça, de payer des gens pour menacer des gens qui défendent la souveraineté économique, c'est lamentable. C'est lamentable. Voilà, on fait le maximum de ce qu'on peut faire. Voilà. Oui, bien sûr, avec plaisir. Merci à vous. Bien sûr, avec plaisir, Roya. Merci. Bonjour monsieur. Non. Est-ce que vous êtes au courant que Total possède 50% du pétrole algérien ? Je sais pas. Tu travailles chez Total ? Ah oui. Eh oui. Surtout là. Quel est que je sais pas ? Adi. Normal, Adi. Je te mets خير كيدير ولا لا ? يا الشعب الجزائري يا رب الكريم 43 مليون جزائريين ودخلوا الكور كيما هذو الناس يتمسخروا بينا ويكسبوا 50% من البترول تاع بلادنا. يا رب الكريم يا رب الكريم احنا ولاد الشهداء ولاد المجاهدين على بالكم بالقلب يضر كي نشوف بلي 43 مليون جزائريين يخلوا شركه فرنسيه تستعمر بلادنا وهنا يا مساكين راهم يطلبوا هنا في البلاد ما عندهم لا كوعات لا دراهم لا والو كارثه والله صافي بالو كور والناس مساكين يخرجوا كل جمعه وما حاسبين بلي يبدلوا هذا النظام هذا النظام ما يتبدلش باسكو فرنسا راهي معاه يا جماعه الخير فرنسا راهي فرحانه بهذا الحراك باللي جا هذا الحراك راهي تكسب 50% من البترول تاع البلاد راهي فرحانه والرئيس هذه الشركه راح البلاد بلا فيزا نورمال استقبلوه وطولوا 50% تاع البترول والشاب الجزائري مسكين راه عرقد راه يخرج الجمعه ما يديرونجي حتى واحد شفتوا واش قال هذا الفرنسي قلت له على بالكم بلي توتال عندها 50% تاع البترول قال ما على باليش يتمسخر بيا نورمال عادي راه يتمسخر يعني كي يتمسخر بيا ماشي يتمسخر بيا برك راه يتمسخر ب 43 مليون جزائريين يعني il se moque de 43 millions d'algériens et vous savez pourquoi parce que les dirigeants actuels algériens sont des traîtres c'est eux qui ont vendu 50% du pétrole algérien à la société totale ce sont des traîtres وهذه توتال راهي دير استخراج تاع الغاز الصخري في تيميمون ال اكسبلوات لو غاز دو شيست تاع تيميمون depuis le 1er janvier 2018 وشفتوا واش قالت ايفا جولي كانت جوجه ومن بعد كانت ديبوتي نائبه في اوروبا وهي دارت كتاب وقالت باللي هذه الشركه توتال راهي تخدم مع ماكرون باش تستعمر الجزائر وتستعمر كاع الدول الافريقيه في افريقيا اش ما الخير فيقوا شويه
ولا راه لا هذا هذا شوف كوكو هذا هو اللي قال لي ما على بالوش والله هذا هو هذا هو قال ما يتمسخر يتمسخر بينا كارثه ولا لا كارثه Toujours pas de responsable, frère. C'est vrai, il y a combien d'étages ici, Charles? 30 étages, hein? Un peu plus. Il a du mal à descendre, les étages. Voilà, donc on a fait total, chauffeau. Voilà, la Sahra Outkadour. Exactement, 74 boulevard Maurice Barès, Outkadour, où est l'Issénia? باه شركة توتال تكسب 50% من البترول تاع البلاد هذا هو المشكل هذو هما الحركة جدد هذو يعطيك صحة كارثة 74 بولفار موريس باريس أدوي سور سين وهذا كوما هو الشركة مش بيع لهم ما تبروتيجي لا لا صح وين أنا وأنت كي راك تشوف الأمور دوكا أنا باش نشوف الأمور نبقاو كيما هاك ولا كيفاه لا لا رشيد مادام هذا تاع سعيداني هذا 13-15 بولفار فيكتور هوغو دي سور سين مادام هادو الناس كانوا حاكمين البوفوار وهم وهادو واش هو ذنبهم انا طوطان ما عندهم حتى ذنب لقاوها خابزه صافي بيشرو فيهم راه بيشرو فيهم هذه الشركه هذه لقيتها خابزه هذاك يبيع له والاخر يعطي له مرسو تراب هنا فيلا فيني راه كل ساكنين فيني ساكنين في السازيام ساكنين في الكازيام اراندسمون والشعب راه يعاني انا المشكله الله اعلم مشكل مش في توتال توتال داروا افير بالنسبه لهم داروا افير 50% داروا افير هما سي لو كاس دو سيكل اي هما داروا افير بصح شكون اللي طالهم لافير شكون اللي بروتيجي فيهم لا مافيا تاع 40 سراق وين هي لا مافيا دركا هي تحكم الشعب راه يخرج الشعب راه يخرج في الجماعه كلشي بالله واش من الفايده يخرج الشعب راه يخرج بصح لا مافيا لا مافيا وين هي لا مافيا نخرجوا لها طيب مراديه اخويا اسمح لي طونك طونك شوف طونك الشعب ما يروحش المراديه ما درنا فيها والو لا يمكن لا فوضى لا والو لا لا يمكن لا فوضى لا والو شوف لازم يحبسوا البترول في حسين مسعود في حسين ربل في سكيكدا في جو فوز ان بري مسيو هاو جاي العصيان ونشوفوا المافيا هذه لا تريزيستي ولا ما تريزيستيش تراها بيليجو بالبترول والغاز يعني لو كانت بالله كاع الحوانيت ما دير فيها والو لازم بالله البترول والغاز لا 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 ديرهم عصيان ما يديرش ولا لازم يروحوا ما يروحوش ما يروحوش انا واحد الناس حاجه مليحه بصح ما يروحوش انا ما نعرفش انا كنت معاك على بالي يا الله يحفظك خويا انا جيت لهنا وبارنا طوم جيت انا نورمال ارمي زافير على روحها لقاو عندنا الرعيان اللي راهم يمدوا لهم على فين اللي دخل بو يحيى ودخل السلال واللي دخل طرطاح واللي دخل السعيد واللي دخل توفيق دخل جماعه راحت البليده وجماعه الحراش يا هنا في الكازيام اروندس ما لا لا ما تدوخوناش شي هذا لقاو اخر سنيوها وهم المشكل تاعي هضر على روحك اعطي راي تاعك وكل واحد يوزن راه في بلادي في الناس اللي راهي تحكم الدوله العامقه اللي راهي تحكم هما اللي راهم يبيعوا في الخير تاع البلاد ويجوا يدرقوا لهنا ومن بعد يخرج لي في التلفزيون يسب لي فرنسا شفت لي فرنسا انا هاني ساكن في فرنسا هاني ريزيك واش جابني انا لهنا طوطال هذه نور موراي في الجزائر راهي في الجزائر في الجزائر صون ادراك هذيك لمواليها لما صون ادراك ما عندها والو صون ادراك السيد وين يسكن صح بي دي تاع سوناط راك يسكن بيني سيرسا 74 بولفار موريس باريس وحكموا عليا 4000 اورو كل نهار كل يوم لو كان ما نقلعش العدمه نتاعو من لاباج 4000 اورو دو داموند باغ جور وصلنا 2 ملايين و 200 الف اورو 90 مليار دو سنتيم داموند على اجل العنوان اللي درتو في لاباج فيسبوك كارثه السلام عليكم هز الفلا خويا لا لا غردك يتنحاو كاع نهار يتنحاو كاع توتال هذه تولي تخدم معاك نورمال جيت تخدم معاك كيما راهم يخدموا مع انا لي سوسيتي الاخرين وصلات عندي مادا مازالوا ذما مازال جاي صالح يجيري مادا من ربعه مازال تجيري والله حاجه ما تصرا طوطات تبغى تخدم على روحها وربي يعينها انا نقول لهم ربي يعينكم بس بعدا لقاو يعطيك الصحه ربعه اللي تسمينا في المطار اللي راه تجي فيه ربي يجيب الخير رشيد ان شاء الله ان شاء الله ان شاء الله ان شاء الله ما
Donc apparemment il va pas venir, je pense. Donc c'est encore des nouvelles menaces. On va passer toute la journée. Toute la journée comme ça. Ouais. Non mais c'est vous qui m'avez dit qu'il y a un responsable qui arrive. Je croyais que. Ouais, c'est vous qui m'avez dit ça. Mais apparemment le gorille m'a. Mais pourquoi tu es en train de. Je vous complimente. Non, il n'y a pas de compliment. Ah, non, c'est pas attends, professionnellement. Vous. Tu es en tenue, non? Oui, c'est pour ça que j'ai complimenté votre société. C'est parce que vous êtes un vrai diplomate. Ouais. Est-ce que vous pouvez tourner votre caméra? Alors, appelez-moi, donnez-moi le nom de la personne. Oui, vous filmez sur. Donnez-moi le nom de la personne et je pars. على بالكم لو كان نبقاو ساكتين كيما هاك والله ما نديرو فيها والو لو كان نبقاو ساكتين كيما هاك ما نديرو فيها والو وما زالت فرنسا تستعمرنا على مافيا تاع 40 سراق اللي ما زالت تحكم في بلادنا وراهي تبيع في الثروات تاع بلادنا الله مازال هنا هذاك دونك توجور با دو نوفيل مسيو تعال شوفوا بعينيكم هادو هما راهم يستعمروا في بلادنا انتوما راكم ساكتين على بالكم لو كان خلو فرنسا اللي كتلت مليون ونص ان شاء الله كل جابي الله يعاونك خويا بارك الله فيك صحيت الله يحفظك هذه فرنسا اللي ما تشوفوهاش كيما هاك مليون ونص جزائريين قتلتهم عادي كاينين قتلتهم في الجبال كاينين في البحر كاينين بلعة تاع ليهم الجبال على بالكم والشعلة تاع ليهم النار ما يتأمنوش على بالكم انا زدت هنايا وتربيت هنايا نعرف العقلية تاعهم كي دايرة واليوم راهم يستعمروا في 43 مليون جزائريين راهم ساكتين وهم يخلوا هذه الشركة تكسب 50% من البترول تاع البلاد كارثة كارثة وي خويا صافا ان شاء الله واش رايك راك تشوف كيما هاك هذه الشركه هذه كارثه صافي مالو كاع القلب يضر القلب يضر كي تشوف كيما هاك مي سي سا كي مالورو اون بو ريان فير باسكو الحكام تاعنا سو سون دي تريتر خداعين هما اللي باعوا لهم ماشي جاوا زيرو عليهم بالكلاش هما اللي باعوا لهم هذا هو المشكل C'est ça qui fait mal au cœur. On va y profiter. Il y a tout le monde qui a fait les comptes, il y a tout le monde qui a dit où il vend le bled, 50% de pétrole, 50% de gaz, 100% de gaz, il y a tout le monde. Qu'est-ce que Et des traîtres surtout. Ce sont des traîtres. Nous, quel incompétent, Gouloum, allez Et ça continue. Et ça continue. On va faire le mouchkel. Allez, bien comme d'habitude. يعطيك الصحة على بالك دابيتود يعيطوا لابوليس وراهم خايفين ما يعيطوا لابوليس نورمالمون يعيطوا لابوليس يخافوا من الشعب ماشي مني فوالا دابيتود يعيطوا لابوليس ولي مناس وكل شيء انا قلت لهم ندخل الحبس افيك غران بليزير حكموا عليا شهرين حبس على على جال سله لو 20 جانفي 2017 قلت لهم نروح الحبس افيك غران بليزير بسم الله دوك فاقوا العقليه يعني ولاو يعرفوا العقليه لازم ما نسكتوش باسكو لو كان سكتو ما درنا فيها والو ها راهم يخبوا واحد هنا ها شفتوا ولا لا راهم يخبوا مخبين اكزاكتومون اي سي مالوروز ها نشوف فيهم ها نشوف فيهم كم دي فولور فوالا على كرم في دارهم باسكو على بالهم باللي هما سراقين على هما راهم يخبوا حنايا ها راه يشوف كلشي شاد دوكا راه اجور فوالا رانا في امام في المقر تاع الشركه توتال اللي راهي تكسب 50% من البترول تاع الجزائر والشعب الجزائري كومبلي راه ساكت وهذه لا مافيا تاع 40 سرق هي اللي مدت لهم هذه 50% تاع الثروات تاع بلادنا فوالا والله مولفين يعيطوا لابوليس على ما يعيطوش لابوليس اليوم كارثه ها شفتوا الوقت اللي وصلنا فيه ولا لا يا الشعب الجزائري كاتاستروف حمزة سي حمزة أنا ندور بارتو شفتني في أليكونت البارحين اليوم راني في باريس غدوة راني في بلجيكا ما غاد راني في هولندا من بعد في اليوم من بعد البلاد لو 14 إن شاء الله أنا ندور بارتو في العالم ندافع على السيادة الوطنية والاقتصادية تاع بلاد تاع الجزائر فوالا بتفهموا العقلية أنا ندافع على السيادة الوطنية الجزائرية الحبس راني قابلو والموت راني قابلها
فوالا ودور بارتو في العالم ما بغاوش يعاودوا له الباسبور ندور بارتو فوالا واللي ما عجبوش الحال يقيس روح بالطاقه انا باه نخلو شركه فرنسيه توتال تكسب 50% من البترول تاع الجزائر وحنا ساكتين هذه مستحيل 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 فوالا heureusement que les algériens يعطيهم الصحه راهم هنايا يعطيك بارك الله فيكم اي سافي بليزير pourtant j'ai pas donné de rendez-vous يعطيكم الصحه فوالا صحيت الله يحفظك والله يعطيكم الصحه تحيه لو ديريكت فوالا Voilà, parce que vous savez, sinon il faut demander une autorisation. Ils ne veulent pas donner d'autorisation. Donc j'ai préféré venir tout seul. Voilà, je viens tout seul, pas d'autorisation. Voilà, vous êtes venu. Voilà, vous êtes venu. Hakak Adi. Voilà, parce que les gens ne savent pas ce qu'ils ont. Dites-moi, c'est normal, Adi. Voilà, il n'y a pas de problème. Oui, à comme ça. Et Inch'Allah, ma'akoum, ou bikoum, Inch'Allah. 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 Surtout, à l'Khaddi'in, à l'Iba'ul Bled. Voilà. توتال ارجيل يا دوقايت نحار ان شاء الله ان شاء الله والله كارثه 800 يورو في الصيف 16 مليون ها لا لا نروح لاسبانيا 15 والله لا صح سي انكرويابل سي دو سابوتاج سا سي دو سابوتاج سي دو سابوتاج اي وي اي وي دونك شفتوا الشعب الجزائري شركه توتال ما على بالهاش كاع بلعوا عليهم الباب هذو بورتون راهم في دارهم بلعوا الباب نورمال عادي باسكو على بالهم بلي الدراهم يدخلوا الباب مبلع ولا الباب مفتوح ترى مدخلين 50% من البترول تاع البلاد راه ليهم دوكا وراهم يقسموا في لي ديفيدوند بور لي زاكسيونير تاعهم التشاركين تاعهم باسكو راهم لاباس بهم كارثه اي وي سي انكرويابل صحيت خويا الله يحفظك Oui, je t'entends, Faya. Envoie-moi un mail et je vais en parler, Inch'Allah. D'accord, Faya? Et tu as raison sur les billets d'avion. On est avec. Et voilà, la 50% Je crois qu'on a les belles. Rami Bichou Belhlel. Voilà, qu'on a la police. Nous avons dit, qu'est-ce que le commissariat? Nous avons les belles belles, Rami Drou Haja Kanounia. Ou Haja Yani Hlelia. Ça a les belles belles, Haji Haja Bichi Kanounia. وعلى بالكم يعطيك الصحة كاين القانون في اوروبا بلي ممنوع باش الشركة تكسب 50% من الشركة أجنبية في الخارج وعلى هذا الشيء غدوة إن شاء الله راني رايح بروكسل لا كوميسيون أوروبيان على ديريكسيون لا كونكورونس إن شاء الله كيفاش محلي؟ إن شاء الله كوراج كاين الحمد لله شوف الحبس رانا قابلينه والموت رانا قابلينها ما عندنا حتى مشكل نورمال عادي ورا المشكل كيما الشهداء الله يرحمهم تاعنا يا هما ماتوا حنا نبقاو نتفرجوا ولا كيفاه فوالا كي هما داروا ديروا كيف كيف فوالا اون دي زيكزامبل يعطيك الصحه فوالا كيما نديروا بالطريقه السلميه حضاريه فوالا بارك الله فيك حنا ما عندنا لا كلاش لا والو رانا عندنا شوف عندنا شحال صباط جين فيستا وقمنجا والحباب والتليفون يعطيك الصحه فوالا بالتليفون باش الشعب الجزائري يشوف بعينه اي واحد راه في تمرست ولا في غردايه ولا في خنشله ولا في نعامه ولا في مسيله راه يشوف بعينه واش راه كاين في المقر تاع توتال هنايا في باريس دي شوارين استعمرونا 132 سنه هذو ما شوف ما طيحوش بهم هذو والله لا صح والله لا صح سي لا فيغيتي والله فو با لي سوز استيمي فو با لي اكزاكتومون ايزو لوغ زونفون ولادهم راهم فهم ان شاء الله معاكم ان شاء الله بطريقه ديمقراطيه ان شاء الله فوالا مازال عيطوا بالتليفون قالوا واش يديروا فوالا فو ايت اون ديريكت شوفوا بعينيكم السيرفيس دو سيكوريتي نورمال عادي فوالا راكم على المباشر وراكم تشوفوا شركه توتال فوالا هادو هما المسؤولين تاعهم هما يقولوا واش يديروا عيطوا لابوليس ما عيطوش لابوليس مسؤول يهود ما يهودش وهي رايحه سي مالوغو والله سي مالوغو والله هذاك الساعه واحد غوريل سلولي با يضربني قلت اضرب والله نورمال قلت له تشوف اسم تاعك قلت له اضرب تشكي بيك ومن بعد هرب كاتاستروف امي يزومبوج دي غوري pour frapper les gens
كارثه. استعمار كما بكري كما يديروا هذا هما ريسبونسابل لا سيكوريتي. نشوف فيهم ان شاء الله نورمالمون يجي هنا نورمال يقول لك مشو ديجاجي كما حنا نقولوا توتال ديجاج وما فين يقول لك ديجاجي. يخافوك راجل؟ اي يخافوا بالشعب انا لا ما عندي والو انا راك تفهم بالبورطابل. سلاح تاعنا هذا هما الكلاش كلاش تاعنا البورطابل هذا ما كاش فيسبوك على المباشر الحمد لله وخلاو لا كونيكسيون تمشي بكري ما عندنا والو كري لو كانت كيما دركا بلا بورطابل واحد ما يسمع والو ما يأمنوش نورمال عادي يقتلوك نورمال عادي كيما بكري اي واحد يهضر يقتلوه يقول لك فوالا ولا يقولوا لي فوايو ولا لي فوايو يقولوا والحمد لله دركا كاين فيسبوك اي واحد يقدر يشوف يعطيك صحه ميلي مالان سيستم ميلي مالان ما يقدر يكتب كيما بكري ما يقدر ما عليش يقتل وراء المشكل وراء المشكل ماناش مسلمين وراء المشكل يبف توي سي با ان بروبليم فاصون يجي واحد النهار وكاع نموتوا اي دا يا ما هيا بسم الله نروحوا على بالوش ها هاي شرف القهوه هو كلش على بالي نشوف يعني نشوف فيه صاي لي مالان يعرف لها يعرفوا لها اي كار كار دارو غلطه مع داك لوغوي دروك كلمه فوالا مي جو فو افوار سون بانج كيبير كي تشكيبير تشكيب توتال كيف كيف بيان سور سي تان امبلوي شيزو يعطيك صحه فوالا كوم سا اون ان بوين فراجيليتي مي انا ما فهمتش واحد الحاجه دروك كيما كيما هذا وما عليا ما نلحقش ما تقدرش تشوفه ما كانش ريسبونسابل هو اللي قال ريسبونساب هو اللي قال لي ريسبونساب كي فاني يعني باي خوف فيا من تخاف تخاف من ربي سبحانه وبرك يا تك صحة ما على بالكش باللي فرنسا يديروا كيف كيف شكون اللي رباهم شكون اللي رباهم فرنسا هي اللي رباتهم كان والو ما عنديش بزاف انا في فرنسا بصحة راني نشوف فيها كيف كيف فورتي في الخورتي اي وي مالوغوزمون C'est malheureux quand même. Hein. Dommage. C'est triste. Ya Texaha. Oui. C'est ça qui est malheureux. On a tout le خير, hein. Mais ça, شفت, على بالك بلي بترول, جزائر تكسب 30% برك. 50% total و 20% طاليان, اسبانيا, انجليز, روس. Ah, la police jet, la police jet, aïe jao. Multinational, c'est ça. Donc l'Algérie ne possède que 30%, c'est tout, 30%. Bonjour monsieur. On vous a appelé ? Ben on peut discuter si vous voulez. Ah, c'est vous ? Oui, c'est moi. Okay. Bonjour, monsieur. Bonjour monsieur. Je m'appelle Rachid Nekaz. Donc il y a un monsieur de la sécurité qui m'a menacé. J'ai souhaité avoir son nom pour porter plainte contre lui chez vous à la police. Et j'attends toujours. Donc si vous me donnez son nom, son prénom, je viens chez vous porter plainte. Ben vous êtes la police quand même, non ? Est-ce qu'il y a un responsable ? Ben il est là, il est devant vous là. Vous rentrez à l'intérieur. Et ici là, c'est ces gens-là. Voilà, donc vous me donnez son nom, son prénom, je quitte les lieux et je porte plainte. C'est clair ? C'est là-bas l'entrée, là-bas, là-bas. L'autre côté à gauche, là-bas. Bonjour, monsieur. Bonjour. Bonjour, monsieur. Voilà. Ah, il est là, responsable, il est là. Finalement, vous êtes au courant de tout. Il y a les balles de couches, il y a ? J'ai fait, voilà, là. Il y a les balles de couches, il y a ? Voilà, hein. Allez, il y a de l'Ouest, il y a فوالا شوفوا بعينيكم عيطوا لا بوليس فوالا بكل شفافيه تشوفوا اون ديريكت نصور ما فوالا عادي بكل شفافيه بكل شفافيه انا ما نخبي والو ها هادو هما اللي راهم يستعمروا في بلادنا وي فاضلا جو دوموندي اسكي برين سون نوم فوالا وقت الاستعمار هكا كانوا يديروا كيف كيف فوالا كيف كيف فوالا كيف كيف فوالا كيف كيف هذه هي خدمتهم فوالا عيطوا لا بوليس وراكم تشوفوا حنا ما نهربوا ما والو باسكو حنا نمشوا بالطريقه
قانونية سلمية حضارية وديمقراطية. هذا آه كنشوفوا واش يقولوا. نعم نيغوسيو نورمالمون لو كان يمشوا بالقانون واش يديروا؟ يجيبوا الاسم هذاك تاع اللي مناساني ونشكي به نورمال عادي. بارك الله فيك خويا ويعطيكم الصحة، شكرا لك. صحيت صحيتو. لا نورمال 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 ما يطرا والو. الشعب الجزائري يبقاو ساكتين يبقاو، راهم يبيعوا كاع في البلاد يخلوا لنا غير 4 دورو برك، هما سرقوا كل شيء. اهلا بكاش مشكل، السلام عليكم. مازالي بيان؟ صافا بخير؟ الله يحفظك، الحمد لله انت بخير؟ الحمد لله. الحمد لله الله يعافيك. شحال حنا باش نتصلوا بك باش نتلاقاو معاك. راني هنا. الحمد لله يا رب. وعلي الحب. كنت في الاوتيل حتى شاف ولدي شاف اون لاين قال لي ضربك ضربك خفي جاي جاي معايا عليه مالا. رانا هنا رانا. مالا البرسيليا ما شافش. ايوا قال لي ما ضربك قال لي ميخا تصير في لا ديفونس نجري. والله يعطيكم الصحة. صافي بليزير، بارك الله فيك، بارك الله فيك. ان شاء الله ان شاء الله. ان شاء الله. اخر لايف جي كيفاش. داكور تخي بيان. صافا ميرسي بوكو الله يحفظك. ان شاء الله كاينين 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 الله يشرح ان شاء الله كل جميع. هاني سي بيان بارك في القليل. ها في 54 كانوا 22 برك هذا ما كان. ايتي 22 ايتي 22 ا فينالمون vous êtes au grand tout alors voilà donc vous donnez son nom son prénom je voilà est-ce que vous auriez une carte d'identité? Bien sûr j'ai tout oui. C'est tout ce qu'il faut. Mais moi, je veux plutôt la carte d'identité de ce monsieur. C'est moi qui veux porter plainte et pas l'inverse. Merci. Je vous en prie. Donc, vous prenez mes coordonnées. Vous et voulez quoi, monsieur, exactement? Je veux avoir les coordonnées du monsieur non, mais qui m'a menacé. Pourquoi vous êtes venu ici, exactement? On va reprendre tous les deux depuis le début. Non, ça c'est pas important. Ce qui est important. Ah, si, monsieur. Non, non. C'est un vous êtes ici. La police. Vous êtes la police. Oui, mais c'est un lieu privé ici. Un lieu public. C'est une entreprise publique, c'est pas privé. Non, non, c'est privé. La tour, elle est privée. Oui, mais moi, j'ai... Est-ce que je suis à l'intérieur? Est-ce que ah, je suis à l'intérieur? Dedans, quand même. Je suis à la limite, il m'a menacé, le monsieur. Vous avez quand même un alors, dedans. Vous avez un monsieur chargé de la sécurité qui est de couleur. Bon, ça, c'est hop, pas, de couleur. Ça, non, ça, non, c'est pas important, monsieur. Si, vous allez distinguer. Vous allez distinguer, monsieur. Il m'a menacé. Je l'ai filmé. Je veux avoir son nom, son prénom pour porter plainte contre lui. Voilà. Et ma mission est finie. Le reste, ça concerne le peuple algérien. Monsieur, donc finalement, vous êtes au courant de tout? Monsieur. Oui. C'est une société extérieure. Oui. Hein, qui est prestataire de Total. Donc le responsable, c'est le chef d'entreprise. Donc oui. Si vous voulez porter plainte, c'est pas contre l'agent, c'est contre l'entreprise. Non, c'est pas l'entreprise qui m'a menacé. Si. C'est l'agent. Non, non, regardez, il y a un autre agent qui est ici, ça s'est très bien passé. Donc, monsieur. Monsieur, ce monsieur, il n'y a pas eu de problème. Il y a uniquement un problème avec une personne spécifique à qui on a demandé de jouer le gorille. Avant qu'il se passe ça, on a dit pourquoi là? Ça, c'est pour des raisons politiques. Ça, c'est autre chose. Voilà. Ça, c'est autre chose. Ça ne concerne pas la police. Bah, si. Non, non, ça concerne c'est Total. C'est un perturbateur, le désir perturbateur, monsieur. Voilà. Perturbateur, monsieur. Non, non, monsieur, monsieur. Vous me traitez de perturbateur? Vous êtes qu'avec 1 mètre, justement. D'accord. D'accord. Mais monsieur, je souhaiterais que vous fassiez attention au mot que vous utilisez. D'accord. D'accord. Pour l'instant, c'est une entreprise qui est en train de coloniser un pays tout entier. Donc, perturbateur, c'est pas moi. OK? Donc, moi, je vous respecte. Non, monsieur, je suis en dehors de la porte maintenant. On ne peut pas faire plus. Monsieur, donnez-moi le nom de la personne et je pars immédiatement. Alors, on ne peut pas faire plus. Mais faites attention au mot que vous utilisez, monsieur. Je vous respecte, respectez-moi. Barakallahu fik, Allah yhafzek. Merci, monsieur. Donc, son nom, son prénom, et c'est bon. Bonne journée, monsieur. Au revoir. Ah non, je quitte pas les lieux, monsieur. Vous avez quitté les lieux? Non, je vais pas les quitter, monsieur. Vous restez ici. Oh, oui, mais j'aurais cessé, oui. Vous savez. Le plan Vigipirate, monsieur, vous connaissez? Monsieur. Le plan Vigipirate, monsieur. Vous connaissez le plan Vigipirate? Oui, je connais le plan Vigipirate. Et je connais aussi le respect. D'accord. Monsieur. Vous connaissez simplement le plan Vigipirate. Vous avez un mode impératif? Merci, monsieur, vous parlez sur le mode impératif. Le dispositif est pas bon, là. Monsieur. Voilà. Je ne bougerai pas d'ici, voilà. Mais je suis à la limite. Au moins le plan Vigipirate, non, c'est quand même. Oui, je respecte, il est là. Je non, ne bouge pas d'ici, monsieur. Non, la femme se fait pas, monsieur. Vous parlez de respect depuis tout à l'heure. Oui, vous respect. Je ne bouge pas d'ici, monsieur. Sécurité. C'est bon, je ne bouge pas d'ici. Donc, quand vous demandez reculer, monsieur, un petit peu. Je ne pars pas d'ici sans avoir le nom et le prénom de la personne et sans mon droit. Monsieur, attention. Votre démarche physique, vous respectez, monsieur, la distance de sécurité.
هذا استعمار تاع فرنسا. Apparemment, le plan Vigipirate vous aime pas non plus. Hein. Voilà, شفتوا بعينيكم سمعتوا بوذنيكم باللي ما تستنوا من فرنسا حتى حاجة. فرنسا راهي تستعمر في الجزائر كي الشركة تاعها كي الشرطة تاعها كي العدالة تاعها. هلا توتال كارثة. Comme vous voyez ça, qui chouf qui m'a quoi je raille. Vraiment, c'est un niveau bas. Avec le comportement des agents de police. Vous n'avez rien fait, vous n'êtes pas en danger, vous n'êtes pas. Vous n'avez pas d'armes, vous n'avez pas rien du tout. Parce qu'ils défendent les intérêts économiques de la France. Ils ne défendent pas le droit, ils défendent les intérêts économiques de la France. Voilà la vérité. Hakak mlih fi chab jazairi chouf aïni. Voilà, hein, chambé d'arco, hein. هم يضحكوا؟ ها شو كي رايح حكشا؟ ها فرحانة؟ والله رم في الحنينة باستو على خلباب ايوي شوفوا يا الشعب جزائري شوفوا شوفوا كي رم فرحانين لا بوليس مع توتال اليد في اليد والله رم فرحانين ils sont très contents très heureux de posséder 50% du pétrole algérien. Vous voyez la complicité entre la police française et l'entreprise Total ? Main dans la main. Main dans la main, liette fait liette. Ouais. Incroyable, hein ? Voilà. Je leur dis qu'ils m'ont menacé, ils s'en foutent. Par les ballongers, hein ? Parce qu'ils défendent les intérêts de la France. Eh oui. Eh oui. Pour y faire combinat, là. Parce que un homme hal park, hal park. C'est rien. Ça. Il y a la base. Un Nadjawez, ça va faire واحد. Alors monsieur, toujours pas le nom de la personne. Et pourquoi vous voulez pas nous le donner? Avec quoi je vais aller au commissariat si je n'ai pas son nom, son prénom? Vous leur dites, ils vont retrouver le nom. Qu'est-ce que vous allez me dire, vous? Vous allez me dire. Vous l'aurez de toute façon. Vous savez, votre collègue, c'est une catastrophe, votre collègue. Hein. Ouais, il manque il de respect. Un peu tendu, mais... Ah, vous êtes diplomate, vous. Mais lui, c'est une catastrophe. Ah, après, chacun est différent, monsieur. Mais franchement, vous savez, vous l'image. Filmez, là, filmez. Attendez, allez, on va se filmer en tout cas. Est-ce que j'aurai le nom et le prénom de la personne? Moi, je ne peux pas vous le donner, la personne. Merci beaucoup, les hommes. Tous les hommes, les hommes. Allah, cool, jamais, hein, les hommes. Les hommes, t'as rien à dire. Merci beaucoup. Bon courage. Nous sommes bien, Khaouti. Soit là, soit le plat. Inch'Allah, les hommes. Merci beaucoup. Bon courage, monsieur. Merci beaucoup, les hommes. Voilà, les hommes. Tous les hommes, les hommes. Voilà, à coup, vous pouvez comme Inch'Allah. Faut que tu te concentres plus sur la. Inch'Allah. Sur la présidence, je comprends plus facilement. Oui, mais il faut avancer parce que le 12 ils vont signer. Parce le 12 ils vont signer. Les belles, comme même, le 12 ils vont signer. Signe, une fois que tu prendras la présidence, tu changes. C'est plus compliqué, les belles. Mais c'est pas grave, même si on va en guerre, mais allez. Ouais, c'est mieux comme ça. Inch'Allah, Inch'Allah, allez, avec. Merci beaucoup. Sahid. Merci, Khoya. Y'a tes saha. Chef de la dja, normal, Adi. Merci, Khoya. Allah, avec madame et tout. C'est gentil. C'était à 5 minutes. J'étais les hommes, là. Voilà, on reste en contact. Merci beaucoup, Khoya. Allah, avec. Un que nous allons la police, on va nous rendre. Voilà, on a une carte Total. Vous serez là, vous allez vous faire 50% du pétrole de la Jazair Kamla. La chérie Total, il va être stammer de 43 millions de Jazairiens. Carrière. Vous avez dit que vous avez dit que la police a débrouillé les SMTO, vous avez dit que vous avez dit que vous avez dit. ومن بعد غدوة إن شاء الله نتلاقاو في بروكسل على جر قضية تاع توتال. باه نشكو بهم في أوروبا إن شاء الله. استعمار جديد والشعب الجزائري مسكين ساكت. على بالكم جمعة ما ديروا فيها والو، لازم كل يوم كل يوم كل يوم.
الغاز، البترول، حاسي بن سعود، حاسي ربل، سكيكدا، وهر، البور، المطار، لازم تحبسوا كل شيء. أمي إن شاء الله، أمي إن شاء الله، أمي إن شاء الله الحجة، أمي إن شاء الله. ياك شوفي مشي حاجة سهلة. ما بغاش بس كرام معه مرام ليت في اليد. يا تكسح. إيه وين سيف غي؟ سيف بس هذي استنى يكمل وبعد نشوف. لا بوليس ما يش يدير خدمتها. اي بصح انا شخص ما على باليش انا نهضروا على البلاد على الجزائر فوالا هذه البلاد راهي تغير كيران خاصني نقول لك حوت انا مصلحه البلاد كنت انا باغيين نقول انا معاكم ما تقولوش باللي فوالا شتي يعطيكم الصحه انا تبعت لك الغلو في الحمله عجبتني بزاف القرارات ان شاء الله اللي غتاخذها ان شاء الله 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 جميع الذين يتبعون ان شاء الله نبقاو اليد في اليد ان شاء الله ونستقبل الامور ان شاء الله عيطت بزاف عيطت للسكرتير تاعك باسكو مو في سيت مالاد وي سيلوت في دراجي رحنا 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 وراه في السبيطار ولا في الطوموبيل؟ لا كان في الوقت صحيح السلام عليكم شحال معليش وراه الله ما كاش مشكل وراه ايوا ديما دحش ان شاء الله كاع جزائريين ما يديروا له والو واش بلاصه هذه مشي معاك انت والله ما انا راه مريض من الحق وداويه يا والعين لا انا انا شنو نقول عليا العين انا يا حي انا نجي ليك انا نجي ليك معليش بشفع عليك خويا بشفع عليك الحمد لله على حفظك كي راك داير صافا شويه والله الحمد لله خلاو فيك شويه خلاو فيك شويه ولا لا الحمد لله الحمد لله في البلاد والو البلاد نكز خمس عمليات عملية في الجي ديابيتو ازم كنت اخويا ديال لاطاسيون كان زين مالي ديالك ما عندي اللي هو عندي كنت اخويا انا في تونس 50 مليون اي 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 انا قلت لي انت قال لي 20 مليون قال لي نمشي ندير راسي كبير كنت اخويا قال لي حنا تونس اخي منا قال لي تونس اخي منا قلت لي على روحي صح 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 درت عمليه نكاس مورا بخيام شي يقول لي كود ديال ما ما ناكلش هكا قال لك ها قال لك كول اي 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 قال لك سابوتاج قال لي نورمالمون يدير لها جوج ستوني انا جوج ستوني وما درنا جوج ستوني لا والو غندير غير لها بلومباج تاع زعمات معليش نصورك تحكي لا ما كاينش مشكل ما كاينش بصح هو غير عادي لا البليع هكا باسكو الام مع ولينا البليع هكا يشوفوا كارثه راه كاينه في البلاد معليش حاجه معليش نصورك معليش اي اي 50 كيلو ما بقى فيك والو 35 كيلو وقعدني كذا اي بدنا كي دايره هذه في الجي هذه في ديابيتو كلينيك بالدراهم كاتاستروف كلينيك بريفي معليش نصورك حاجه بعد هضري معليش تخي بيه فوالا لا لا مليح هكاك الاب تهضر معليش على حفظك يعطيك الصحه قلت لك ومن بعد كي درتو من بعد كي درتو خمس عمليات ومن بعد كي درتو هذه العمليه نكمل لك واه تفضل كملت لنا قال لي كود انا ما ناكلش اي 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 نو تاكل بشرط الا كنت ديال جوج ستونومي لا جوج ستونومي لا ما نقول كديرها هي قال لي كل هي قال لي ندير لي كل انا من الداخل شي طابق لي من الداخل اي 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 جاني دي كومبليكاسيون جاني لا خاصني من قال لي بلي نو ما سي بون راك لي غاياك صافا شكون تاخذ مني شتاك مش انا جيت خدمت مش انا مخرج رجلي الا كمليح ماما قال لي راك مليح حتى ميت وقال لك راك مليح عماليه راك ضربان سبحانك يا الله ردوني نكاز والله كنت اخي الناس تما في اجي والله انك خاصو عليا امبيلونس 1,500,000 خاين في اجي والله العظيم يعطيهم الصحه والله العظيم وقفوا معايا كنت اخيهم ردوني في هاك محمد دوني يد هذا انجليزا من وراها ثلاث ايام هاك محمد دي كومونشات ويجيو الابيض كاش تفخت عشان ما يدوكوش شي طبقه من الكره قال لي تحي وتبيت انا حيره ميت اي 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 بارك الله فيك خويا الله يحفظك يعطيك الصحه عندك شي بيني شي بيني قلت له
ودي ما مشيتش انا يقول لك قال اسعد دي سكانر دي سكانر جات شافوا المرات في الماتيريزام الكبير الله يحفظه الله يطول في عمره بين الحجة الله يبارك بين الحجة ودي بيموت هذه مش عملية سابوتاج ثاني اجي محمد ماشي قال لي فاكسيني سكانر بتاعه قلت له اسمع قلت له انا ما فاكسيني انا يسموني نجيب لك العماله في العين بون لا ميدسان قال لي بلي سي ريسكي قال لي تديه تقدر يموت قلت له شكت برب انا المهم نرجع لهم هما داو لافوت تاعهم هما اللي قلوه سبحان الله دونك رجعت له صوت لا سمح لي بالي اسمع جو با فار لو نوم با Ah, vous allez au commissariat, vous déposez plainte. Monsieur, je ne vais pas déposer plainte contre X, alors que vous avez le nom et le prénom de la personne. Mais monsieur, vous êtes sur place. Moi, je n'ai pas son nom. S'il vous plaît, avec tous mes respects, faites votre travail. Ah, il m'a dit, je vais t'égorger. Donc, s'il vous plaît, j'ai filmé en plus, s'il vous plaît. Sans nom, sans prénom, je quitte les lieux et je dépose plainte, s'il vous plaît. Moi, je vous invite à aller au commissariat pour déposer plainte. Monsieur, contre qui je vais déposer plainte. À quelle heure ? Ils le sauront. Le vous mec êtes sur place, monsieur. Mais non. Monsieur, vous êtes sur place. Moi, vous êtes une police républicaine, monsieur. Je vous indique la procédure, monsieur. Mais la procédure, si vous êtes pas sur place. Non, mais je vous écoute. Voilà. Mais pourquoi vous m'écoutez pas, moi? Je suis menacé. Je sais c'est qui. On peut tout de suite le voir. Vous leur expliquez que vous avez été menacé par un vigile à telle heure qu'un effectif de police est venu. Ils vont retrouver son nom. Et vous ne voulez pas le chercher, alors vous êtes à nous. Vous êtes à deux secondes. Moi, il me faut un dépôt de place. Vous ne pas de dépôt de place, je peux rien faire. Ok, message reçu. Bon courage, messieurs. هلا شفتوا استعمار تاع فرنسا؟ والو قال لك والو ما بغى يدير والو سمحوا لي دونك هذه دوزيام اوبيراسيون ها عندهم تصرجت لك الاولى ها قال لي دخلوني يدير في البلوك